أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اے ایمان والو اذا قمتم کلاچ ودریگی تاسو الى الصلاة مانزتا یعنی اراده د ودریدو کوي فاغسلوا نوینزی وجوهکم مخنخفل و ایدیکم اولا سنخفل الى المرافق تر سنگلو پوری یا الى المرافق سرد سنگلونا وامسحوا او مسکوي برؤوسکم پسرونو خپلو باندې وارجلکم او وینځي تاسو خپې خپلې الى الكعبین تر گیټو پورې وان کنتم او کچرته ای تاسو جنوبن جنوب په حالت د جنابت کې فتطهروا ځان خپاک کئ یعنی غسل وکئ وان کنتم او کچرته ای تاسو مرضا مریضان او علی سفر یا په سفر باندې او جاء یا راشی احد یوتن منکم ساسنا من الغائط نقضاء حاجتنا من الغائط د جور زینا او لامستم یا یوزیشی تاسو النساء د بیبیانو سرا فلم تجدو پس انمومی تاسو ما ان ابو فتیممو نو تیمم کئی سعیدا پخاورا طیبا پاکبانی فامسحو نو مسو کئی بوجوهکم پمخنو خلوبانی و ایدیکم او پلاسنو خلوبانی منہو ددغی خاورنا ما یرید اللہ نغواری اللہ پاک لیجعلا چکی دی علیکم پتا سمانی من حرج ستنگستیا لیجعلا چکی علیکم پتا سمانی من حرج ستنگستیا ولیکن یریدو لیکن غواری اللہ پاک لیطہرکم چی پاک کی تاسو ولیتم او دید پارا چی پورکی نعمتہو نعمت خپل علیکم پتا سبانی لعلکم تشکرون دید پارا چی تاسو شکر ادا کئی واذکروا او یادوی نعمت اللہ نعمت دا اللہ علیکم پتا سبانی ومیثاقه او پورا کئی لوز دا اللہ اللذی اغلوز واسقکما چکلک کرے دے اللہ پاک تاسو سرا بیہی اغلوزو اذ قلتم کلاچی ویلیو تاسو سمعنا واوری دا منگا واطوانا او تابداری کو منگا واتقوا اللہ او یرکوی دا اللہنا ان اللہ یقینا اللہ پاک علیم پوہ دے بذات الصدور احال دسنو یا ایوہ الذین آمنو اے ایمان والاو کونو شیطاسو قوامینا کلک للہ دا اللہ دا پارا شہداء گوئی کون کی بالقسط پا انصاف ولا یجرمنکم او تیز دین کی تاسو لرا شنعان قوم دشمنی دیو قوم علا پدی خبرہ اللہ تعدلو چی انصاف پنکوئی اعدلو انصاف کوئی ہوا دا انصاف اقربو دیر نزدی دے لتقوی پرزگاری تا واتقوا اللہ او یرکوی دا اللہ نا ان اللہ یقینا اللہ پاک خبیر خبردار دے بما پاغ سبانی تعملون چی تاسوی کوئی وعد اللہ وعد کری اللہ پاک الذین داغی کسانو سر آمنو چی ایمان راوڑے دے وعملو او کری دی الصالحات نیک عملنا لهم دوید پارا مغفرت بخندا و اجر او اجر دے عظیم لیشان والا والذین او اغ کسان کفرو چی کفر کرے وکذبو او نسبت دروغوی کرے دے بی آیاتنا زمون آیتنو تا اولائکانو دق کسان اصحاب الجحیم جہنم والا دی یا ایوہ الذین آمنو اے ایمان والو اذکرو یاد کئی نعمت اللہ نعمت دا اللہ علیکم چکڑے دے پتا سبانے اذا ہم کل چکلک ارادہ اکڑا قوم یو قوم این یبسطو چی اگدکی الیکم تاستا ایدیہم خپل لاسونا دا پار دا جنگ فکفا نبن کر اللہ پاک ایدیہم لاسونا داغی انکم ستاسونا واتقوا اللہ او یرکوی دا اللہ نا وعلا اللہ او خاص پا اللہ بانے فلیتوکل المؤمنون اعتماد دیو کی مومنان بروسہ دیو کی مومنان